Ассалому алейкум. Инак мо дарси мобитро сар мекунем. Камтар экрани ман хеле калон аст, барои ҳамин вес экран запис мекунем кишне ҳисоби камтар ҷош за кадрам мондааст. барои шумо корректна отображаться карданаш. Хоб, кода мекушоем набошад. کار درس را آغاز میکنیم. خب و در اینجا پروژه گذشته ما. خب الان سایت ما. خب در یکم دوم درس ما چیکار میکنیم؟ همین ورست کمک ادامه میدیم و بعد پروگردانی سر میکنیم. خب یکم چیکار میکنیم؟ در وارد شویم، یعنی که اول ссылкаҳои درست میکنیم، بعد страница регистрация رو درست میکنیم. так مثلا من گیرمو در اینجا страница رегистр هست، این страница وایران بسیاری استیل ندارد و همچنین لاگین رو ببینیم که این خیلی بزرگ است. خب این هم تو سرورشون میتونه هم تو بسیاری فایل شده، یعنی که مثلا این پاپکی پلیگ باشد اگر میتونید همچون فایل شده، فرق ندارد. خب اکنون میبینیم چیکار کارو ما در اینجا کرده استادیم. کمتر چی ها ما را سترکتور رو ازمینید میکنیم در آینده، اون وقتی که JavaScript رو مختصر میکنیم و بعد اساس‌های JavaScript رو می‌آموزیم. خب خیلی که گفتم از صفحه رجیستراسیون سر میکنیم، میبینیم که برای چی لاگین درست کار کرده است، اما CSS یعنی که رجیستری CSS فایل CSS رجیستراسیون ما درست کار نکرده است. در اینجا میبینیم که مونده CSS فایل لاگین CSS است در پاپکی CSS. خب این فایل ما داریم، اما در رجیستر راه او نادرست نوشته است. خب ما اینو درست میکنیم و بعد در اینجا میبینیم страница регистра رو میکشویم و این страница уже درست شد. اکنون یک چیز دیگر میبینیم 195 خطر کد به حساب این رجیستر و 195 خطر کد این لاگین. پس ما چیکار که میتونیم؟ ما یک تا فایل که میتونیم به حساب این چی رو دلیل میکنیم فایل رجیستر و لاگین رو переименовать میکنیم، به حساب نامش رو وارد میکنیم، آپش کده اوت می‌نویسیم و در فایل رجیستر ما اوت می‌نویسیم، همچنین در فایل لاگین و میبینیم که هیچی عوض نشد. اما اکنون آنچه که ما در یک جا می‌نویسیم برای هر دو تاثیر دارد. خب страница رجیستراسیون ما درست کردیم. خب دلش میریم با страница اولین برمیگردیم و میبینیم که همین кнопка ҳои мо неактивна, به حساب
هم تو در اینجا چی شده است؟ تارگت آیدی واسه شده است. برای ما چیکار میکنیم؟ برای این ما به странице index HTML میریم و میکنیم کجا ما همچین نیستگی. خب ما نما یافتیم و در اینجا مثلا ما میبینیم که ما فایل باسکت هست، فایل لاگین هست. برای این ما سلش میبینیم که اول فایل همین باسکت HTML در پاپکی پیجز اهمیتین برادر عزیز پاپکای با دیگر طرزی گفتنش که به دیگر طرزی گفتنش ریپوزیتوری میگه در زبان برنامه سازها. ریپوزیتوری همین چیه حیران شد مثلا اون وقتی که اون کسی دیگر فلان ریپوزیتوری داری یا که فلان ریپوزیتوری ساز حیران نشد و فهمید که این پاپکا در نظر دارن. خب در ریپوزیتوری پیجز HTML فایل جایگیر است. برای همون ما چیکار میکنیم؟ اول پیجز کازاین میکنیم بعد نامه HTML فایل خب ساختن میکنیم پروژه میکنیم. خب الان میبینیم که چی ما سری رو ما خطا ضبط شدگی به главной странице как уже دویم уровень است. برای همین чтобы اون دیگر سری شدگی چون خواندیم خطا نشود ما پیش از این نقطه میمونیم به حساب index HTML یک به حساب در یک уровень میگیم اگر پاپکی پیجز هست من این به حساب در همون پاپکی که ایندکس هست خطنیگم پیجز و لوگین یا که باسکت HTML ساختنید میکنیم و میبینیم که سوکه ما درست شد. خب اکنون با من بهتر میشود که یکم من همین строка поиска یعنی که جستجو رو کلانتر کنیم. خب این چیز کمتر استرکای من دیگر خیلی شدن. خب خب من همین اینپوت یعنی یعنی строка поиски ما اینپوتی جستجو و میبینیم که with автоисус. در این حالت ما چی کار میکنیم؟ ما همین افتو رو میگیریم و فیکسی رو میتیم یعنی که 500 پیکسل میبینیم که چی ویدز ما در دیگه جا داخل داری کرده است حسابی نادرست کار کرد. خب ما چی کار میکنیم؟ با پایان میرویم شاید که دیگر کلاس دارد. میبینیم که کلاس ما یعنی که строка поиски ما چی ندارد؟ کلاس ندارد. در اول ما میتونیم در تایپ سرچ نویسیم و در style CSS اصلا من ویدیو رو ضبط کردم و در فایل style CSS search. خب
ва барои ҳамин кор такрор нашуданаш, яъне ки он вақте ки масалан мо ягон чизе иваз кунем, агар барои вайрон нашуданаш мо ба ин класс байт мекунем. бародари азиз, масалан мо мешад чи? Мо мешад масалан search input enp саркашома мекунем ва дар style css дар ҳама ҷо ино чикор мекунем? иваз мекунем барои он ки ин чиз ба дигар инпутҳоям дахлдорӣ мекунад дар оянда. барои ҳамин мо метавонем бо сочетани клавиш, яъне ки Ctrl-H заменит, функсия заменит, replace промай. Ҳисоби ин интихоб мекунем ва ба ҷои он нуқта search input мемонем ва заменит се мегӯем. шумо метавонед ручнӯи ҳисоби иваз кунед, метавонед ҳамин Ctrl-H кардед. дар якум строка ҳисоби он чи ки буд, дар дуюм строка он чи ки шуднаш лозим мемонем ва баъд заменит мекунем. сохранить ва кнопки мо беҳтар шуд. хоб ва дар даруни он акнун метавонем видеоро казак кунем. хоб padding 22 search tab мебинем ки чи ҳамин вай мо камтар дигар хеле кор кардааст. аз ин иборат ки header right display flex дорад, flex float left ва боз як чи дигар мо дар оварданам лозим, яъне ки flex wrap. ана чӣ хел ки дидед размераш дуруст калон шуд. анакнун мо дар ин ҷо инчиза медарорем ва дар оянда мана ин дута ҳамин чӣ мо бештар лозим мешавад. барои ҳамин мо ин чизро ба як класси алоҳида яъне ки метавонем ино дар боло нависем display flex wrap, яъне ки dfv мекунем саркашона ва дар ин ҷойгир мекунем. хоб dfv ина акнун мо дар ҷои худ мо ҷойгир карданамон лозим. header right чӣ хел ки дастадаи header мо display wrap шуд, яъне ки flex wrap. хоб анакнун сабаби он ки я лухт, яъне ки як ҷоя ҳамин чиз чӣ нашуданаш, ҷойгир нашуданаш, як ряд ба ҳисоби линейни нашуданаш дар он аст ки паддинги мо хеле зиёд аст. паддинги мо ва дар header right мо надорем width 100%. хоб анакнун мебинем ки кнопкаи мо, логотипа мо ва ҳама умуман чизо мо размерҳои хеле зиёд доранд. мо метавонем ин кушем баскет визи 70 дорад ки зарар расонда истодааст ба стили мо. баъд мо чӣ кор мекунем? Мо дар header right якумин width 100% медарорем
with سطر می‌داریم with سطر می‌داریم و بعد در قطار 443 ما یک استرکه داریم که این استرکه به ما لازم نیست. اون دلیل میکنیم و بعد میبینیم که ویرسکمون کمتر سستر شد. اکنون به ما لازم است که همین ست این کناپکه ها رو به یک طرف، یعنی که به طرف راست گذرانیم. برای همین ما اینها رو گروپیراف کنیم نکار، یعنی که گروپیراوت کنیم نکار. ما میتونیم یعنی با طرز مارجین در لوکیشن هم و این کناپکه margin left مونده و مثلا افتو کردن، لیکن وقتی که مثلا از مثلا 500 بگم از 320 زیاد شود، مثلا که از 300 کمتر کنیم، مثلا یک قطار بوده که وقت چاخشانده زیادتر کنیم، یک تاش کجا میرد و پایین در طرف چپ رفته ایستاده است. خب اکنون برای همین حالات رو پیشگیری کردن ما چیکار میکنیم؟ ما هر سه همین کناپکه ها رو به یک دیو میگیریم. مثلا ما کلاس میمونیم به اول خیلی hot links، یعنی که گرچه سلکه و در این و این سلکه و این کلاس هم ما خیلی که جای کردیم نوشتیم display flex wrap میدیم و به hot link ما چیکار میکنیم؟ در بالا می‌نویسیم برای آن که حرکت میکنیم که همه کلاس هایی که مثلا با خیدر جوابگر هستن در یک جا، مثلا با مین یا که بعد پوینتر جوابگر هستن، همین هر یک سکت و کدام کلاس ها جوابگر هستن همه ها رو حرکت که در یک جا نیستن ما لازم برای آن که وقتی که ما مثلا یکون تامینات تشکیل میکنیم که برای از کلاس به کلاس، یعنی که از قطار به قطار گفته نگشتن و برای در درون کد ما یک انتظام شدنش در یک جا حرکت که ننویسیم. خب hot links و در اینجا margin خیلی کجا نوشتیم left after. خب و با header search ما میتونیم width داده و margin راتی بهده رو گیریم. آنها خیلی که دسته داید کمتر بهتری شد. خب اکنون میبینیم که کناپکامو فقط تنها در حالت این کناپکه زیر کردن کار کرده است، اما در درونی یعنی که در بالای دیگر جاش کار نکرده است. برای همین ما چیکار میکنیم؟ آن کلاسی که یا که آن فونکسی که فقط در بالای همین تاگل ایستاده است ما با کاتالوگ میمونیم و این رو نامش رو کمتر پرتر میکنیم کاتالوگ تاگل بتر، یعنی که تاگل سوارچید به سبب ایواست کردن خودش منش
و در JavaScript فایل ما این چیز رو پیوست میکنیم. همه میریم که تاگل بتن، تاگل منیو است. تاگل منیو. خب میبینیم که تاگل منیو این کدام است. نه این تاگل منیو است. خب ما این رو با این وضع میکنیم و عینی ها میبینیم که در همه جایی کنابکه زیر کنیم وجه کار کرده است و میتونیم همین تگ رو با باتن زمینی کنیم برای کامتر مطابق شدنش بسید لوگیچسکی правильно считанеш. خب و کامتر تعمیمات یعنی کنابکه هم میکنیم تحقیق از ما وجه در خطور 90 کامتر دیگرگونی شد. خب مارجین بوتون رو میگیریم، مارجین تاپ میگیریم، میبینیم هیچ کار میشه. خیلی کلام شد. خب میسته مارجین فایدینگ رایت for directors و مو border خودش لازم میشه پیکسل سولید و رنگ. یعنی که border اگر شما شده باشتن اگر یکم پارامترش размери چیش размери граница دویمش стилаш. یعنی که مثلا من دشت نیستم و رنگش مثلا برای نمونه سرخ کنم معلوم میشود که دشت این پونکتیر داره. یعنی که یالخته لینیا نیستم بلکه با پونکتیر مثل راه داریم پیدا میشود. خب ما از دیگر سولید میکنیم برای یالخته شدنش و کار خود رو دوام میتیم. خب تامینات رو دوام میتیم و میبینیم که خب میبینیم که کنابکه برامده شده است مثلا و از این میبرد که یا کنابکه ما positionش absolute خیلی که مثلا دست دادیم یا که خیلی فیکسیر ندارد کارتچکه ما برای همون میگیریم کارتچکه میگیریم و میبینیم که این خیلی 350 پیکسل این خیلی چی نکرده شده است ولیت نکرده است. فلکس پوزیشن تمام فلکس پادینگ ده و پرایسی که میبینیم نادرست چی شده است نقطه و اسم نفهمه هست که برای چی این کنابکون با پایین رفته شده است. خب دیسپلی بلاک و دیسپلی بلاک کارت باتم فلکس دیرکشن کالم و فلکس یک را. خب انا فهمیدیم برای چی خیلی بود. اکنون ما هم دیگرگونی در کد می‌داریم حتی که در اینجا در واردین ما فقط برای پریویو و در کد سخرینید نمیشود. قطار 233
cart top و cart bottom. و уже ما میتونیم price مثلا with software داده так как اینجا دوتا چی دارد استیل ما زده شده است برای همین ما در اینجا نو بلکه در 500 چندم خب ثبت فایز و برای قبول کردنش ایمپورت میمونیم. خب انا و هر دوی ما میتونیم with max content داده و ورس که ما درست میشود، یعنی که 251 max content، یعنی که این چیکار میکند؟ این حرکت میکند ماکسیموم کانتنت رو گرفتن. برای همین حاضر ویارسکوم درست شد. خب این بود برادر عزیز کامتر تامینات ما. انشاءالله در درس آینده ما تامینات رو دوام میتیم و درسای دیگر با نوگیری ها رو میداریم. یکان چه نفهمه شواهد ما کامتر تستر کار کردم به حساب بعض جاش ممکن نفهمه باشه به شما. مرحمت سوالتون انتیتون من به شما حتما جواب میتیم. خب تا درس آینده با شما بود عبدالله.